شر شما زانے کہ استے سرے بوٹ، ایشی انگلش تہا گوشاں ہیڈ لائس۔ اے مئے سرے تہا چون کیتیں و ایشی چکا قسماں۔ سرے بوٹ تقریباً 5000 قسم انت۔ اے دو مین گروپ تہا ڈیوائیڈ انت۔ نمبر 1، سکنگ لائس، بزاں کہ چوسونکے بوٹ۔ اے بوٹ گیشتر اون چوسیت و مئے سرے تہا گیشتر ہمے بوٹ بیت۔ نمبر 2، بائٹنگ لائس، کٹ پاچونکے بوٹ۔ اے بوٹ گیشتر مرگانی تہا بیت۔ بوٹ یک روچے تہا چار ءَ چہ پنچ برا اون چوسیت۔ مئے سرے تہے بوٹ ءِ شش پاد بنت، پمیشکا اے پاد ءِ ذریعہ ءَ مئے مودہ داریت و مئے سرے تہا چگریت۔ سرے بوٹ ءِ زند ءِ سے حصہ بنت، اولی ایگ، دومی رشک و سیمی اڈلٹ بوٹ ءِ جند۔ یک مادگے بوٹے روچے ءِ تہا اسٹیمیٹڈ شش ایگ دنت و بوٹ مردمانی سرے تہا اسٹیمیٹڈ 30 روچ ءَ تک زندگ بوت کنت۔ باز بر ما دیستگ کہ استے بلوچ وتی سرانی تہا استے شریش جناں کہ بوٹ بمریت۔ اور دومی گپ ما اشکتگ کہ استے مرتگے بوٹ شتر وارت۔ اے گپ منی کدی سمجھ ءَ نیتکا۔ شما چارگئے ون منٹ شو۔